نوشکی ءَ سئے براتانی کوش ءِ ہلاپ کہول ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی ہما کہ سیمی روچے کہ برجاہیں، آئی ءِ سبب پاک ایران آر سی ڈی شاہراہ گوستگیں 18 کلاک ءَ سرجم ءَ بندیں۔ کہول ءِ مردم ترندیں سارتی ءَ ابید میتانی ہمراہ شاہراہ ءِ سرا نندانک جتگ۔ کرک ءِ دمگ گراری دامی بانڈہ ءَ ناشرکار ءَ پولیس موبائل ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ پنچ کارندہ بیران۔ پولیس ءِ ردا تیرگواری ءَ پولیس موبائل ءَ آس لگتگ۔ ڈی پی او کرک ءِ گوشگ انت کہ ویل ءَ پد پولیس ءِ مزنیں کچے دمگ ءَ سر بیتگ۔ بلوچستان اسمبلی دیوان ءَ مولانا ہدایت الرحمان ءَ توجہ دلاؤ نوٹس ءِ وسیلہ ءَ نیو ٹاؤن ہاؤسنگ اسکیم گوادر ءِ معاملہ چست کتگ۔ دومی بلوچستان اسمبلی ءِ باسک حاجی زابد ریکی ءَ وزیر مواصلات و تعمیرات ءِ توجہ ناگداں واشک ءِ 70 کلومیٹر نیمگ ءَ گور کنان۔ اسپیکر ءَ دومی نوٹس ءِ تفصیل لوٹ کنان ءَ درخواست ٹہینتگ۔ پاک فوج ءَ پشاور نودربرانی واستہ ہاسیں مراگش برجم داشتگ۔ مراگش ءِ مول مراد ورناہاں پاکستان فوج ءِ پیشہ ورانہ صلاحیت، ذمہ واری و قومی سلامتی ءِ کردار ءِ بابت ءَ سہی و سرپد کنگ بیتگ۔ اے درگت ءَ نودربراں یادگار شہداء ءِ سرا پلانی چادر ایر کتگ و فاتحہ وانتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ ٹریفک و ٹرانسپورٹ نظام بابت ءَ آئینی درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ آگاہ کنگ بیتگ، ردیں لوکل بسانی ہلاپ کاروائی کنگ بیت۔ 64 بس گرگ بیتگ ءُ آہانی روٹ پرمٹ منسوخی ءِ واستہ دیم دیگ بیتگ۔ ٹریفک ءَ منظور بوتگیں فنڈ 188.7 ملین کلدار شنگ نہ کنگ ءِ سرا آمید گس برانز گپتگ و سیکرٹری ہزانگ ءِ ذاتی پیشی ءِ وارننگ داتگ۔ جعفر آباد ءَ میونسپل کارپوریشن ڈیرہ اللہ یار سال 2025 و 26 ءِ بجٹ دیوان میئر میر اسفندیار جمالی و ڈپٹی کمشنر خالد خان ءِ سروکی ءَ برجم داشتگ۔ دیوان ڈپٹی میئر رب نواز بہرانی ءَ گوشتگ کہ حکومت بلوچستان ءِ نیمگ ءَ چہ شہر ءِ واستہ 12 کروڑ 42 لکھ کلدار فراہم کنگ بیتگ، ہما کہ کونسلر گوں شور و صلاح ءَ عوامی گہبودی ءِ واستہ ہرچ کنگ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ بیتگ۔ دیوان ءَ پیسریگیں صوبائی وزیر بسم اللہ خان کاکڑ ءِ بیرانی ءِ سرا دلپدردی درشان کنگ بیتگ۔ اسپیکر ءَ آئی ءِ بیرانی ءِ سرا دیوان داں بے جاریں مدت معطل کتگ۔ دیوان ءَ ہدامرزی ءِ واستہ فاتحہ وانگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پی ٹی I و آئی ءِ اتحادی مروچاں مذاکرات ءِ گپ کنگ ءَ انت، اگاں سنجیدہ انت، سرکار ہم گپ تران ءِ واستہ تیار انت۔ درقانونی لوٹ و بلیک میلنگ ءِ بنا ڈائیلاگ بیت نہ کنت، ایوکا جائزیں لوٹ منگ باں۔ پنجاب ءِ کچ ءَ چہ تتکگیں ڈونگ سندھ ءِ کچ ءَ پناہ زرتگ۔ ڈونگانی ہلاپ گھوٹکی ءِ دمگ ءَ سندھ رینجرز و پولیس ءَ ہواریں آپریشن بندات کتگ۔ پولیس ءِ ردا آپریشن نیام ءَ ڈونگانی بنجل تباہ کنگ بیتگ۔ دمگ ءَ ڈرون ہم کارمرز کنگ بیتگ۔